سڀني دوستن کي گذارش آ ته نظم و ضبط جو مظاهرو ڪندا. اسان هن ريلي ۾ اسان جي گسٽا ضلع نوشهرو فيروز جي صدر سائين محمد پريل ڪاڪي پوٽي کي ۽ سندس جنرل سيڪريٽري کي هن ريلي ۾ شامل ڪندي خوش آمديد چئون ٿا. دوستن کي گذارش آ ته نظم و ضبط جو مظاهرو ڪيو، بينر هيٺ ڪندا، پلي ڪارڊ هيٺ ڪندا تاڪه اسان جي ڪوريج صحيح ڏسڻ ۾ اچي. ٺيڪ آ ٺيڪ آ گاڏي توهان ڏسي سگهو ٿا هي هزارين ملازم هي هزارين ملازم حاجي محمد اشرف خاصخيلي تي اعتماد ڪندي انهن سان گڏ نئين پينشن پاليسي کي مڪمل طور تي رد ڪندي هتي گڏ ٿيا آهن سائين علي اصغر ڏاهري پڻ هتي آهي. استاد گاڏي کي ڪڍي هل. ملازم اتحاد ملازم اتحاد ملازم اتحاد ملازم اتحاد هٿ مٿي ڪري چئو ملازم اتحاد ملازم اتحاد. کلو سائين کلو ٿورو.